بو بیر دنه زرکارکدیر. 820، حساب، 882 خانه‌دیر. یاخشی، 82 خانه‌دیر، 820 ایلمک اولار. انی 80-دیر، 114 ده اوجالیغیدیر. اؤزو ده طبلو فرشدیر. اؤزو ده بهترین بافتا توخونوب. بو دا بافتیدیر، باخ بیر. اوستادکار توخویوبدور. اوستادکار توخویوبدور. یعنی، اؤزو ده چوخ ضخیم فرشدیر. مطلب، کیفیتلی بیر فرشدیر. بو فرشی ده هر کسه ساتساق، بئشر توشو وئرم، یوللایاجاغیق، او دا عملیات اولا، کلاً یویولا، آماده اولا. هر نمنه ایراد دا یویوشدان سونرا چیخسا، اؤزوموزه قبولدور. چون بیلیرم نمنه وئرمیشم، کیفیتلی فرشدیر. ایندی بونو 98 تومن بیر نمنه مرادا، دست اول ال پولونا وئریرم، بافنده‌دن ساتیرام من. بیز بافنده، بو فرشیمیز تزه ایندی الان بو دا پرداختدان گتیرمیشیک. بو اوزودور، حساب، اصل اوزودور. بو دا دالیسیدیر. بو دا فرشیمیزین دالیسیدیر. باخ، باخ، گؤرسن. بیر دنه بیر ایراد یوخدور، بیر دنه ایراددیر، باخ. باف، سر، یک. گل، هر یانی یکی یکدیر. گؤرسن نه ضخیمدیر، قشنگ قالین قئییم فرشدیر. باخ، بیر قالیندیر، باخ، بیر باخ، الان کیم، بیزده بو فرشی نئجه، ایندی بافنده‌لریمیز توخویور. چون بیر آز پول نیازلیغی اولور، چیخارداندا، مثلا، همین باققالا بورجلاری اولور، بیر ده گؤرسن، هئی یئییب ایچمه‌یه زادا آلیرلار، وئریرلر، خلاصه دؤکتویه فلانا، باشماغا، لباسا. ها، چون نیازلاریدیر. 48 ساعات بیزیم الیمیزده اولور. 48 ساعاتدان سونرا اگر هر کس ایسته‌سه، تئز بیله‌میزه اطلاع وئرسین. ساتاجاغام، دوزون سؤزو تاجر. بیر ده بیزیم عاجیزانه بیر دنه خواهیشیمیز واردی. بو یولا دست‌به‌دست وئرین اونا، بلکه، مثلا، 5 تومن بو یوخاری ساتیلسین، بافنده‌دیر دا، اللری تنگیدیر واقعا. 5 تومن بلکه یاخشی ساتیلسین، تئز ساتیلسین بیله‌لرینه.